ان شاء الله جربت لكم الكوزيون ونحبكم قاعدين في بوزيسيون قدام التلفزيون تفرجوا في الممسيون لو راس مي لي جبان لو تنساح النجوم كي يشد في القفص يا حبيبي عفو راس كيف يشدك في الكروات يا حبيبي على النوار انت مي ولا وزير انت شيء ولا صغير فنانين ومشاهير ها تخل شوفوا اش باش يصير كيلو زيتون وقصاص عيطنين ومقلاص اللي يسيحوا ولا يدوخوا ولا يغنوا عبخوا العبد اللي وسلاح مصباح الكل ياخذ باش تمساح وتمساح كونديسيون وكوزيون وبروموسيون وبوزيسيون وبروموسيون وماكسيمون علاش مساح قديك شوف الموسيون شنو قلت وانا اش بكم معيطوليش شنو معيطوليش خبطوا نجيب معايا الجيشه لا مسالش يا سيدي تمساح هو الكل طبل طبال صحة شريبتكم ومرحبا بكم في حلقة جديدة من برنامج التمساح ضيفنا اليوم كوميديا تشاهدوا فيه كل يوم في رمضان السنة على التونسية في سلسلة بنت ولد قلت الناس أنا نعزك وراني ناوي عليك فمش ما تختفي للمرة هذه ونعرز بيك محمد علي النهدي اللي جاء هو المنتج متاعه على أساس باش يقوم بتصوير سبوت لرمضان ما كانش يعرف اللي صديقه كان متهم معنا باش يهبط دون ما يتحل الأسانسور ويخليه وجه لوجه مع أشهر الوجوه التلفزية الأخرى رمضان السنة التمساح نصوروا قال لي يمشي يصور سبوت تكا هو نقلها وما نعرفش حتى التكست شفيه واو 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 هميش وماذا الساندرو بلا سلام حل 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 واو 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 صافي كومبيان بو كونسيل لا سونسيل عم بالا ساك ساك جون فيه بوا ستروك سكو ستروك هاي فو في فيت لا جو ديسوندر بولي ديسوندر فيت لا جري اولا سيكون ابارتمان لا ودا يوم مسيو اوكي بي ريستي لا لونا نوتر لامبا البابو مور ده جوني انا ترلا كده ده دون بوكس لا بادي انا بوار لا واو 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 هوب سيبورت لا دي بيد ساندرا لا هوب سيبورت لا بادي هوب سيبورت لا دي بيد ساندرا il veut pas c'est quoi bloqué là mais qu'est-ce que vous faites là Votre collègue l'a déjà mordi, hein? Il est bloqué! Ne montez pas! Je vais descendre! Non, ne montez pas! Il est bloqué! Ne montez pas! C'est mon merde! Qu'est-ce que c'est quoi? Ne montez pas, s'il vous plaît! C'est quoi ce bordel? C'est mon merde, là! T'es là, j'ai déjà descendu! Votre truc, s'il vous plaît! Sortez, s'il vous plaît! Qu'est-ce que vous faites, là? Sortez! Ne pas, là! Jean, sortez! Déjà-moi, là! Ok! Jean, ça va déjà-moi, là! Écoute, ne montez pas, s'il vous plaît! Vous me laissez mal! C'est quoi ce truc, là? Il est bloqué! Mets-toi là, je vais mettre. Non, je vais mettre pas! Ok, ça va, je vais te serrer! S'il vous plaît, ok, donc c'est lui qui va descendre. Non, s'il vous plaît, voir. Quoi? C'est quoi ce truc? Que là? Papa, non, qu'est-ce que vous faites? C'est quoi ce lit? Il est s'il vous plaît, monsieur, voilà madame. يا منو يا انت ايه شي هم ده يا اشبك شي زين يا قالوا اسمع يا انت فما تمسيح ولا نمر ولا تسد انا ايتاج يا انت ما نعرفش عليها شي هذه الاسانسير ما يتحلش ولا متسكرش انا ايتاج انت سامحني شي الهم ولا ما نعرف انا ايتاج يا انت يا اشبك شي زين يا ودي سكر عليك هم اسمعني اسمعني يا مسيو ولا يا مدام ولا سكر امان عاي شوي ها سكر بدي تمسح يا ودي مسيو لا يا مسيو ها سكر بدي تمسح يا ودي مسيو سكر لا يا مسيو avance زادي مسيو avance زادي مسيو اسمعني يا ودي عايز الحمايه اصبر يا ودي تمسح يا ودي تمسح تمسح بالرسم احنا برك يا ودي اهدوني ولا تقولي اسمع يا مسيو مسيو سيبو بلي مسيو سيبو بلي مسيو مسيو يا مسيو سيبو بلي اسمعني لا تمسيح لي هذا امان عايش خويا لا اسمع تمسيح يا مولاي انت اللي بعثك شكون انت اللي بعثك الكونسيير جيت لك انا جيت انا الكونسيير بعث لي بول شنو يا مولاي كان في مولاي وكمل لك الحمايه لحظه برك لحظه برك يا ودي عرفت عليه هكا برسمك عليه هكا عليه هكا يا ودي بعدين تبي تسوندر بيت يا سيد يا في الاسانسور في الترازيان وي يا انا شنو مونتي ولد
تي تو فام اوتيل على التروازيام ايتاج لا اسمعني اسمعني يس عليا يا سلمان يس التروازيام يا سلمان فما بروبليم تاع الكونغو سفارة الكونغو عندهم تمساح مسير يا ودي التمساح يا شبيك شي تمساح يا ودي الزلو كيفاش يا شبيك شي زاد لا تفنيك ماست هذا هذا شوف والاسانسور ما يتحلش ولا ما يتسكرش عندنا بروبليم في الاسانسور وحل في التروازيام يا سلمان نجا يا ودي يس عليا يا شبيك شي زاد S'il vous plaît, s'il vous plaît. C'est lui qui va descendre. Eh, il peut descendre. Il va descendre avec toi, là. Je monte. Je monte après vous descendez. Quoi? Je monte après vous descendez. Pourquoi? Bah, parce que je suis monté, j'ai un travail, là. Déjà-moi, là. Je transpire, monsieur, s'il vous plaît. Monsieur, comment ça se fait que vous avez un truc comme ça dans un immeuble? J'ai le droit d'avoir un crocodile. Vous n'avez pas le droit d'avoir un crocodile dans un immeuble comme ça. Quoi? Vous n'avez pas le droit. Tu sais? Hein? Tu sais? Je sais rien du tout, Omar, s'il vous plaît. Elle a un permis, là. Hein? Elle a voyagé de Sud-Afrique jusqu'ici. Sud-Afrique jusqu'ici? Ouais, je vais l'amener maintenant à Djerba pour faire une petite balade, là. Bah, à Djerba, J'ai acheté des appartements. Mais Asma, il y a un choix qui est en train de faire. Je vais. Il y a un autre là. Hein. Mettez-le dans son truc. Regarde là. Elle a commencé à ouvrir la gueule là, donc il s'énerve. Hein? Il s'énerve, oui, il s'énerve, j'ai vu, il s'énerve. Ah bon? Oui, ils sont très dangereux, j'ai vu ça à Burkina Faso, j'étais une fois là-bas. C'est un beau pépère là. Il c'est est beau. Beau, oui, il est beau, non? Je le vois bien en sac, en chaussures. Quoi? Quand c'est bon, hein. Là, je plaisante avec vous. Il va faire un sac avec le procureur. Tu vas faire un sac avec le procureur. دوزيام ها انا نزلت على دوزيام برسامك هيك هاو يز يا ولدي ولد امباسادور ولا ولد زمان فما امباسادور هكا عنده ولد وعنده كروكوديل في بالانس هيجي برسامك هيجي يعجبكش زاد
امباسادور عنده كروكوديل في الدار هكا البلاد ولات هاي يا هبط هاي يرحم والديك ان شاء الله ما نلقاش نمر طولوت الاولاد والله يا وليد خايف والله يا ولدي عنده غابه ذا الراجل في الوتيل في البلاص ولا شنو هي هاي هاي حل بشويه سليمان حل بشويه اسمع يا هاو جيت انا وسليمان انا وسليمان هكا شنو اللي كرفتي له هكا يا دي سالية والله وانت مفشوق منهم هذا شو يكملوا مش يكملوا مش عملوا كمش منهم شو يكملوا وانا دخلت في براسة اوكي وحبيت ندخل لها البراسة دخلت بقى بسكر حين وانا اسمع اقول ايوه هلا تخافوا من كل واري خرج لقى روحي محسن هل زعت نمزي مسيو الامباسادور شانتي مسيو الامباسادور الكروكوديل مولامي دونك دي مايل دونك مش معايا راحه تلقى روحك ملطوخ بعد تمسح الكروكوديل حاجه تخوف انا ديجا نكرههم كالزواحف هذوك بدون فاسون جينيرال وزيد اخر مره في بوركينا فاسو مشيت الفيستيفال بالفيلم تاعي دونك لو بروجي هزونا اللي يسميهم لي كايما كيفاش يرميهم الدجاج ويخطفوها الدجاجه في الهواء مسكين تطبق العظم نتاعها يودي قلت سي سي مشيت انا والله العظيم اوه يو يو تفر تفر واجه على مولاه هو قلت لك على مولاه قبيله معناها حاجه تدوخ برشا وحتى شيء ما يخدم التليفون ما يخدمش الاسانسير ما يمشيش شو اسمه سليمان ولا شنو سليمان ما يخدمش اليوم سليمان ما يخدمش اليوم مكنش وطلع هو تو هيج عليك تمساح وتشد التليفون وتفهمش هذيك التكنيك هذيك نتاع خلافي موازي والله العظيم لا وليت نحب نضرب مولاه انا وش هو ومن بعد قلت كمام هذا ولد الامباسادور فيس دو الامباسادور فيس دو الامباسادور اسكو قلت له عنده الموره ولا لا لا حاجه تدور لا والله يعطيكم الصحه معناها فيما فيما في انا ما نحصلش برشا وما كنتش متوقعها كومبليتمون الحكايه فجعه باهيه فجعه باهيه ترجع الثقه الثقه في النفس لا يعطيك الصحه عايشك عايشك يعطيك الصحه انتم صلحنا على الفجعه Donc tu dis oui. Quel étage? Laisse-la un peu, je te dis. Laisse-la. Chaque moment. جبال متنساح المجان كي يشد في القفص يا حبيبي عفوص كيف يشدك في الكروار يا حبيبي عالنوار انت ناي ولا زير انت شي ولا صغير فنانين ومشاهير عاد خل نشوف واش باش يصير بينو زيتون وقصاص عايتنين ومبلاص اللي يصيحوا ويردوخوا واللي يغنوا عبوخوا تمساح هو الكل طبلوا طبال